یا رب تیری ہدایت تے میری زندگی تمام ہووے۔ یا رب تیری ہدایت تے میری زندگی تمام ہووے۔ میں تیرا ہو کے مر جاواں، ہکو میتھے انعام ہووے۔ واہ۔ میں کجھ وی ہور نہیں منگدا، تیرے جتنے خزانے ہن۔ لباں تے کلمہ آ جاوے، جدوں ساہواں دی شام ہووے۔ واہ۔ کہیں نوں پتھراں دے بدلے دعاواں ڈھئیاں، دشمناں نوں عداوت دی چس آ ڳئی۔ کہیں نوں پتھراں دے بدلے دعاواں ڈھئیاں، دشمناں نوں عداوت دی چس آ ڳئی۔ ہک دی خواہش ہا قطاراں عطا ہو ڳئیاں، منگتیاں نوں سخاوت دی چس آ ڳئی۔ واہ، واہ، واہ۔ جیڑھا پڑھیا ہے قرآن امام حسین، تا قیامت او مخلص امر ہو ڳیا ہے۔ سر لوا کے وی پڳ دا بھرم رکھ لیا، نیزے اتے تلاوت دی چس آ ڳئی۔ واہ، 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 کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات۔ معاشرے دے ہک ݙو شعر جی۔ ہݨ تاں مخلص عمر بتھیری ہو ڳئی اے، کدی نہ ݙریا قبر ہنیری ہو ڳئی اے۔ لوکاں دے گھر پتھر مارݨ والیا، قد توں اچی اپݨی ٻیری ہو ڳئی اے۔ واہ۔ خوبصورت۔ کوئی کہیں کوں پوند بھل آیا ہے، کوئی کہیں کوں بعد بھل آیا ہے۔ کوئی مخلص گھر وی بھل آیا ہے، کوئی رب دی یاد بھل آیا ہے۔ جے بھل ہووے کوئی چھوٹی کہ معافی دی امید ہووے، کسے کنجری دے کوٹھے تے کوئی اولاد بھل آیا۔ کیا بات ہے، واہ واہ۔ واہ واہ۔ ٻیری والا دوبارہ سݨ۔ ہݨ تاں مخلص عمر بتھیری ہو ڳئی اے۔ شعر۔ کدی نہ ݙریا قبر ہنیری ہو ڳئی۔ کیا بات۔ لوکاں دے گھر پتھر مارݨ والیا، قد توں اچی اپݨی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔